بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 28می موضوع انت بعنوان التوبة النصوح، خالصیں توبہ۔ انسان گوں صدق و اخلاص ءَ گوں ما اللہ ءِ بارگاہ ءَ توبہ بکن، توبۃ النصوح ءِ معنی ہمش انت۔ اے دنیا ءِ تہا انسانانی دو قسم انت۔ اولی قسم ہمشاں کہ آ اللہ ءِ بارگاہ ءَ توبہ کننت، اللہ ءِ بارگاہ ءَ رجوع کننت سبحانہ و تعالی گا۔ اور دومی قسم ہمایاں کہ آ ظالماں، گناہانی تہا گرپتار انت و اللہ ءِ بارگاہ ءَ رجوع کنگا نہ آں، اللہ ءِ بارگاہ ءَ توبہ کنگا نہ آں سبحانہ و تعالی۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، ومن لم یتب فاولئک هم الظالمون۔ اے دنیا ءِ تہا معصوم عن الخطا کس نیست۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث سنن ابن ماجہ، واجہ ارشاد فرمائنت کہ کل بنی آدم خطاء، ہر یک انسانے اے دنیا ءِ تہا خطا کار انت، اور بہترین خطا کار، واجہ پہ دیمتر ارشاد فرمائنت کہ بہترین خطا کار کئے آں؟ وخیر الخطائین التوابون، بہترین خطا کار ہمایاں کہ آ اللہ ءِ بارگاہ ءَ توبہ و استغفار کناں سبحانہ و تعالی گا۔ لہذا انسان ءَ توبہ ءِ حاجت است، بلکہ لازم و المی انت توبہ انسان ءِ زندگی تہا۔ وجہ چی انت؟ وجہ ہمشی کہ انسان ءِ دستا گوں کثرت گوما اللہ ءِ نافرمانی بیگا انت سبحانہ و تعالی۔ عربی تہا کثرت الذنوب والمعاصی۔ کثرت گوما تو اللہ ءِ نافرمانی کنگا سبحانہ و تعالی گا۔ لہذا توبہ لازمی انت۔ و خیال بکناں ہما مردم کہ اللہ ءِ نافرمانی ءَ کننت و پد رندا توبہ نہ کناں اللہ ءِ بارگاہ ءَ سبحانہ و تعالی گا، اے قیامت روچا وہدے کہ کایاں وتی اعمال نامہ چارنت، آ گوشاں اے چونیں کتابے، سبحان اللہ، اشیا و ہچ نشتا، ما کسانیں گناہ کتا شر، مزنیں گناہ کتا شر، ہرچی کہ ما کتا اشیا درو لکتگاں اشتہا، لہذا توبہ لازمی انت۔ و ہمے کہ اللہ ءِ نافرمانی ءَ کنت، چہ دستا کہ گناہے بی، اے گناہ نہ چاری کہ گناہ چچکیں کسانینے۔ آ بلکہ چاری کہ آ مہربانیں عظیمیں رب سبحانہ و تعالی ما نافرمانی کو سبحانہ و تعالی۔ اولی سبب ہمشی توبہ انسان ءِ زندگی تہا لازم و المی انت۔ دومی سبب ہمشی کہ انسان خطاکارے، انسان ءِ دستا غلطی بی، انسان ءِ دستا گناہ بی، سہبی کن شر، شپی کن شر، بلکہ انسان ءَ زمین و آسمان پر کتگاں چہ گناہ۔ نی آیا نہ تئی شپ محفوظ ایں، نہ تئی روچ محفوظ ایں، نی تو گوشے من توبہ نہ کناں اللہ ءِ بارگاہ ءَ؟ اے قدر کبر و تکبر و غرور تو اختیار کتا؟ نا منی عزیز، توبہ ءِ ترا ضرورت انت۔ تو ہر یک انسانے بہ بئے، ہر یک شخصے تو بہ بئے، مردین آدمے بہ بئے شر، جنین آدمے بہ بئے شر، توبہ ءِ مارا درستانا ضرورت انت۔ مسلم شریف ءِ حدیث، حدیث قدسی اے۔ اللہ تبارک و تعالی حدیث تہا ارشاد فرمائنی، حدیث قدسی تہا، یا عبادی انکم تخطئون باللیل والنہار، اے منی بندہاں، شما سہب و شپا من نافرمانی کن، شما دستا غلطی بی، شما دستا گناہ بی، لہذا چی بکنے؟ فاستغفرونی اغفر لکم، منی بارگاہا بیائے، رجوع بکنے، منی کرا مغفرت دعایا بلوٹے، منی کرا مغفرت بلوٹے، من شمے گناہاں بخشاں، من شمے گناہاں معاف کناں، بشرطے کہ انسان تو رجوع بکن اللہ بارگاہا سبحانہ و تعالی گا۔ سیمی سبب کہ انسان حاجت استیں توبہ ءِ، اے گناہ کہ انسانانی دستا باں، اے باز ہترناکاں، اے یک بلاہیں مصیبتے، فقط اے ہمے انسان سرا مصیبتے نہ ایں۔ نا منی عزیز، تو بلکہ گوشے اشی لوگ مردمان سرا مصیبتے اناں، تو گوشے اشی ماحول سرا یک مصیبتے اناں، بلکہ اے پورے امت واسطہ یک مصیبتے۔ ہمے گناہانی وجہ چی فساد عام بنت، فساد ظاہر بنت۔ ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون۔ تو زانگ بی کہ گناہ باز خطرناکاں۔ تو باید انسان اللہ ءِ بارگاہ ءَ توبہ و استغفار بکن سبحانہ و تعالی گا۔ چارمی اور آخری سبب ہمشی کہ شہوات و شبہات اے کثرت سرا موجود ایں و ہمے وڑا انسان وتی خواہش ءِ غلام انت۔ تو زانگ بی کہ توبہ یک بلاہیں اہمیتے ہا۔ لہذا اللہ تبارک و تعالی حکم داتگا وتی بندہ، وتوبوا الی اللہ جمیعا ایھا المؤمنون لعلکم تفلحون۔ اور رب العالمین حکم داتا کہ اے توبہ شمے صادقیں توبہ بہ بی، اللہ ءِ بارگاہ ءَ گوں صدق و اخلاص گوما توبہ بکن تاکہ اے تئی توبہ قابل قبول بہ بی۔ انچو کہ رب العالمین تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ اگاں انسانے لوٹی آئی ءِ توبہ توبۃ نصوح بہ بی، آ توبہ ءِ تہا راست بہ بی، اے لہتے چیزاں کہ آ انسان ءِ تہا موجود بہ باں۔ اولاً انسان انگا تئی دستا گناہ بی، فوراً اللہ ءِ بارگاہ رجوع بکن، نیکیں صالحیں عمل بکن اور توبہ ءِ دروازگ پچ انت۔ تئی اور توبہ ءِ درمیان ءَ کس ہوں اتک کت نہ کن۔ تئی دستا نافرمانی بیت، تئی دستا گناہ بی، اللہ ءِ بارگاہ توبہ بکن، رب العالمین تئی توبہ ءَ فوراً قبول کن ان شاء اللہ العزیز۔ بلکہ حدیث تہا اتکا، التائب من الذنب کمن لا ذنب لہ۔ ہرچی کہ اللہ ءِ بارگاہ توبہ کن، گویا کہ آئی ءَ ہچ گناہ نہ کو، اشکرا گناہ نے۔ لیکن ما بایدیں بزانیں، توبہ یک مدتے استیں۔ دو وقتا تئی توبہ انسان قبول نہ بی۔ اشیا چہ ابید ہر یک شخصے توبہ قبول ایں، لیکن دو ہنچیں خاصیں وقتاں، آ وقتا توبہ قبول نبی انسانے۔ اولی ہمشی انگا روچ چہ مغربا در بے اور اے قیامت یک بلاہیں نشانی، اور دومی ہمشی انگا انسان ساہ وہدے درآیگا انت، ساہ کہ ہکوکا وہدے کہ انسان روح رسے، ادا نی انسان توبہ قبول نبی۔ گوشنت عند الغرغرہ، ادا نی انسان توبہ قبول نبی۔ اے دو وقتا، اے دوئیں وقتا انسان توبہ قبول نبی، لیکن اشاں چہ ابید ہر وہدا انسان تو توبہ کت کنے، تئی توبہ اللہ بارگاہ قبول انت۔ و دومی ہمشی کہ انسان تسلیم بکا اللہ اوامران سرا سبحانہ و تعالی، اللہ نازل کتگیں وحی سرا عمل بکنت، و آئی سرا یقین بکن، آئی تصدیق بکن۔ سیمی ہمشی کہ آ کتاب و سنت اتباع بکن۔ چارمی ہمشی کہ آ وتی ایمان تہا راست بہ بی۔ پنچمی ہمشی کہ آ نیکیں و صالحیں عمل بکن، اور آ ہرچ عملے کن اللہ واسطہ خالص بہ بی اور واجہ مبارک سنت مطابقہ بہ بی، نی آئی اے عمل قابل قبول بی۔ ششمی ہمشی کہ آ ہدایت طلبا بکنت، آئی اسبابا ہوں اختیار بکن، انچو کہ رب العالمین تبارک و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، وإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى۔ اور ہفتمی ہمشی کہ انسان دائما توبہ بکن اللہ بارگاہا۔ وجہ چی انت؟ چی واسطہ؟ یہ بھی اسباب استاں۔ یک سببے ہمشی کہ تو دائما گناہ تئی دستا بیگا انت۔ دومی ہمشی کہ شیطان دائما انسانا گمراہ کنگے کوششا کنت، انسانا پرمائی کہ تو اللہ نافرمانیا بکن۔ و سیمی ہمشی کہ انسان غفلت تہا انت، کثرت غفلت۔ و چارمی سبب ہمشی کہ انسانانی خرابیں سنگت آ ہم بازاں پدا، لہذا انسان دائما اللہ بارگاہ توبہ و استغفار بکن۔ ہشتمی ہمشی کہ انسان لیٹ مکن، توبہ جلدی بکن۔ وجہ چی انت؟ ایشی بھی سے اسباب۔ یکے ہمشی کہ تو نہ زانے کجام عمل سرا تئی خاتمہ بی، آیا ما گناہے کنگا منی خاتمہ بی یا کہ نہ ما نیکیں صالحیں عملے کنگا منی خاتمہ بی۔ دومی ہمشی کہ کس نزان کہ کدی وفات بی، اجل مجہول انت، کس نزان کہ کدی آ فانی دنیا یلا داں۔ سیمی ہمشی انگا تو اللہ بارگاہ توبہ نہ کو، گڑا روچ پہ روچ تو اللہ نافرمانی کنان بے، اے کسانیں گناہ کسانیں دا کہ تو پدا کبیریں گناہانی ارتکاب کنے، نعوذ باللہ من ذالک۔ اور نومی ہمشی کہ انسان انگا تئی دستا گناہ بیتا پیسرا، نی تو توبہ بکن، پشومان بہ بی آ گناہان سرا۔ پشومانی یک توبہ اے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنت کہ پشومانی توبہ اے۔ و ہمے وڑا انسان انگا دستا گناہ بی، فوراً آ گناہ یلا بدے۔ گوشنتی الاقلاع عن الذنب۔ و ہمے وڑا انسان ہمے عزم و ارادہ دل تہا بہ بی کہ یا رب العالمین، اے رندا من دستا اے گناہ بیتا، دیم چکرا من اے گناہ نہ کناں، اے گناہ من یل دات کناں رب العالمین، من توفیق بدے یا رب۔ و پدا اشی مستریں جو بنیادی شرط انت اخلاص، انسان وتی توبہ تہا مخلص بہ بی، انسان وتی توبہ تہا مخلص بہ بی۔ ہاں، البتہ انگا تو مردمان سرا ظلم کتا، تو مردمانی حق وارتگاں، تو یکے وامدار ئے، برو آئینی حقاں واپس بکن، رندا توبہ بکن۔ ہو، گوشنت رد المظالم الی اہلها، ہمائی سرا کہ تو ظلم کتا، ہمائی کہ تو زر وارتگاں، ہرچی باپشتا تو ہبر کتا، ہرچی سرا تو دروگ بستا، برو آئین کرا معافی بلوٹ۔ رد مظالم معنی ہمیش انت۔ نی زانگ بی کہ حقاً تو وت توبہ تہا راست ئے۔ اور توبہ عزیزان محترم ثمرات استاں۔ مثلاً یک ثمرہ ہمشی کہ انسان اللہ فرمانبردار انت سبحانہ و تعالی، اور آ انبیاء کرامانی اقتداء کنگا انت علیہم الصلاۃ والسلام۔ یک ثمرہ توبہ ہمشی کہ رب العالمین تئی گناہاں بخشی، بلکہ اے نہ کہ تئی گناہاں بخشی سبحانہ و تعالی، بلکہ آ تئی بدیاں، تئی گناہاں نیکیاں تبدیل کن سبحانہ و تعالی۔ اے آئی مہربانی انت، اے آئی جود و کرم انت سبحانہ و تعالی۔ توبہ یک ثمرہ ہمشی کہ رب العالمین محبت ترا حاصل بی، رب العالمین دوست داری سبحانہ و تعالی وتی ہما بندے کہ آئی بارگاہ توبہ و استغفار کننت۔ توبہ یک ثمرہ ہمشی کہ رب العالمین خوش بی سبحانہ و تعالی وہدے کہ آئی بندہ آئی بارگاہ رجوع کن، چو کہ مسلم شریف حدیث تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت علیہ الصلاۃ والسلام۔ و ہمے وڑا توبہ یک ثمرہ ہمشی کہ انسان تو جنت تہا داخل کنگ بے۔ و ہمے وڑا توبہ یک ثمرہ ہمشی کہ انسان دل پاک بی۔ بہرحال توبہ ثمرہ چنانچہ سک بازاں، لہذا انشاءاللہ ما ہمے کہ شمئے خدمتا بیان کتا اے کافی انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی ما شما دوستانا توبہ و استغفار توفیق بدیات، آمین رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ واللہ اعلم، وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔